السلام علیکم سوشل میڈیا دے دوستو، مستری انور ولاگ صاحب دے چینل واسطے ویڈیو بݨدی پئی ہے۔ تے خود مستری انور صاحب اتے ماشاءاللہ کھڑے ہن ڳوہ تے۔ صورتحال اے ہے بھائی جان، انہیں کھل وی آمدی ہے تے رووݨ وی آمدے۔ اے چار ݙیہاڑے بھائی جان دے کالم بݨائے نے، ݙاٹھے بݨاوݨ واسطے گلایاں۔ تے کالم تھی ڳئن اچے الحمدللہ۔ اے ہݨ چھت کنوں وی ہک ردھا اچا بݨدا پیا کڑا سئیں گلائی دا۔ ول مولوی صاحب اے پٹیندے پئن۔ اے سئیں ہک ݙاٹھ پٹی کھڑن خیر نال، تے ݙوجھی ݙاٹھ دا تختہ چیندن۔ اے مولوی انور صاحب۔ مستری صاحب کیا فرمیسو؟ بھئی، اساݙے چینل کوں سپورٹ کرو، ٻیا کیا؟ چینل کوں سپورٹ کریندے نے، جیڑھا میرا در ݙتی ویندی، ایندا ازالہ کون کریسے؟ اے ݙینہہ آخرت دا ݙیہاڑ بخش ݙیوی۔ نہ، نہ، اے ݙینہہ آخرت حساب دے نال تھی گھنسو، آخرت، آخرت ݙٹھی ویسے۔ تے اے سئیں، اے کم ہی ݙیہاڑی دا سی، مطلب ٹھیکہ سمجھی کھڑے ہو۔ ماشاءاللہ، چار ݙیہاڑے کالم کھڑے اپݨا کیتے نے قالب سئیں۔ قالب سݙیندے نے سئیں؟ جی سئیں۔ اے قالب سݙیندے نے ݙاٹھ والا۔ جی ہاں۔ تے اے ماشاءاللہ سئیں قالب بݨائے نے۔ تے ہݨ ہک دا تختہ چاتی کھڑن، ݙوجھا بھنݨ ویندے پئن۔ نقشہ سئیں انہیں دا ݙتا لاوے۔ بالکل نقشہ میݙا ݙتا آ کہ بھئی اے ݙاٹھ جیڑھی ہے نا، اتوں چھی ردے لڳن تے چھی ردے تلے دا کڑا ہووے، لیکن الحمدللہ اے جیڑھا کڑا ویندا پئے، اے چھت کنوں وی، اے چھت کنوں ہک ردھا اچا ویندا پیا۔ ولا ہیکوں بھنیندے پئے سے تے ولا پیا بݨدے سئیں۔ دعا کرو، اللہ خیر کرے۔ مولوی صاحب وی اپݨی صفائی ݙیسن کوئی، لیکن ڳالھ ایہا ہے جیڑھی میں کیتی ہے۔ حالی وی ݙاٹھ سامݨے کھڑی ہے تہاݙے، ایکوں ݙیکھ گھنو۔ تے حالی ہیں تے لینٹر وغیرہ وی پمسے سئیں۔ ݙیکھو کیا تھیندے، اللہ خیر کرے۔ اے ہے سئیں۔ اے سئیں، پریشان ہی تھئے کھڑے سے تے خوش ہی تھئے کھڑے کہ چلے وقتی پتہ لڳ ڳئے۔ مولوی صاحب اڳاڑی دا کڑا چھڑا ولا تے ݙاٹھ بݨا کھڑے دے تاں ول مسائل ہن۔ لیکن الحمدللہ اے ٹائم نال آیاں، وزٹ کیتے تے پتہ لڳ ڳئے۔ پکڑ ابا پکڑ۔ اے میݙا شہزادہ پتر محمد عمر سئیں، جیڑھا مستری دی پکڑ اچ آیا کھڑے، الحمدللہ ݙوجھا ݙینہہ مزدور کائنی آمدا پیا۔ عمر سئیں دی اتھاں خدمت تھیندی کھڑی ہے۔ جی ہاں۔ اے مستری انور صاحب کوں دعائیں ݙیندا کھڑے کہ خدا کڈھی کݙاں جان چھڑیسی ساݙی۔ مستری صاحب، آپ ہی کجھ فرماؤ ہا۔ بس جی، کیا فرماؤں اساں؟ خالی کم وچ اسیں۔ کم وچ تاں ہے، کوئی صفائی پیش کرو، اے جو در ݙے کھڑے وے۔ اللہ سئیں جزا ݙیسے۔ جزا میں ݙیہاڑی کہندے، جزا تاں اللہ سئیں ضرور ݙیسے۔ تے اے جیڑھا چار ݙیہاڑے نے تاں سئیں ایویں لنگر وچ ویسن۔ اے ݙیکھو سئیں، اے سیمنٹ دا حساب ہی وی، جیڑھی سیمنٹ اے ضائع کریندے پئے وے۔ بوری کائنی بے شک۔ اے بند تک چا گھنس۔ یار، اے تلے خیال، خیال، آرام نال، آرام نال سارا۔ جی ہاں۔ ایہو بند تلوانا۔ ایہو جنگ پکڑی ٻیٹھو۔ ہاں، ایہو بند چا گھن نا، ایہو بند جیڑھا پئے۔ ایہو یار، ایہو بند۔ ہاں۔ ہاں۔ ہݨ لڳسے سوہݨی۔ ہاں، اے تاں ضرور سئیں۔ سویرے چھوکرے دی ڳالھ من گھنے چنڳا ہا نا۔ چھوکرا تاں پٹیندا ویندا رستے، او آکھے اچی ہے وے، تے ونڄ ونڄ دفع تھی اپݨا، بس کر۔ بس اینا چا نا۔ چلو۔ ہک مستری سی ساݙا چھوٹا بھرا ہے، او ٹپدا پیا ہا نہر توں، تے میں ہکل ݙے تے ڳیا، اوئے آکھے بس کر وے، اچی تھی ڳئی ہے۔ آکھے توں ونڄ ونڄ دفع تھی، سر نہ کھا۔ ماحول نبھیندا ٻیٹھے شودا۔ ہاں، سلیں بچ ڳیا۔ اے ݙیکھو سئیں، اے بالکل تیار تھی کھڑی ہے۔ ایندے اتے صرف کڑا ہی لاوݨا ہا۔ اے ݙیکھو، کالے بالکل تیار کر گھدے جوان۔ تے بس ول بھل ڳئے، کیا کر سڳدے سے۔ آپ ڳݨو سئیں۔ ٹھیک ہے دوستو، اپݨے دعائیں یاد رکھسو تے دعا فرمیسو، اللہ سئیں کوں کامیاب کرے۔ اے انشاءاللہ ول جیویں کم شروع تھیسے ول تہاکوں انشاءاللہ اڳلی ویڈیو ݙکھیسے مستری صاحب کہ کیا کیتے نے۔